ما بجاخ أيسمعن يوم كندهي كذكر الدوم فتينكو أي كفل كلان ولا تبلم أنا خام حاجتي كفلنا ليك بلمية بجاخ نسخة خمسة خفلك علي أي نجرمنية أي فلت كنت بلم بلت بعلى زبات حواك كم سنبديلو نو كم زي مبال آية دلنيو نمنتاي نحسو بقى دحن كم حسابكي أنا حقوست خوينكي كرئية زدلي تفلتي إخي نسخي كأ حقوستي ختكوني حيالا نفعتن قوالك تكون اللي زدلي بمبال نخخف للا تسمع معاه هيرا ساعة زخبركم من زخبركن نايكنا لي بيتسال كمينكم كوراتي أنا إجزابير مسكن صبق له كنت أنا سلام دلخوون سلام كتلو ناي وتر تمنيت إنا كوراتي نايكنا لي حديث زخونكم سبسكرايب بمقبار بيتسوكونو بيتسو زخونكم دما شير لايك كومنت لاقوركم مبرتعهم أي فلين لاقو لايكنا كومنت لاقوركم كل جزء تبرتت عند لكم بيتسوي كاك أو لبيزا مسكننا بزحلف حقኛ ዛንታ ሳምራዊት 19 ተከፋል አሪወልኩም ነይረና ንሎም ማንተ ከዓ 10 ክፋል ሒዘልኩም መጽለኹ ላባ ከብለኩም لوامن أبروما سومنن 4 معلتن كيرم بدحري إجن كنزبهم سلازورده كم تممعب نسا ناب جرمن نسخ أنا بعد إنجليز نمخاد ناب فرنساي تبقسو موبايل دانيال طفي أصلنا زنبرت سايمون عاركو مالت إتي أب عدي إنجلاند زنبرة نموبايلن كداونتن إلو سلازددلو كله زليو زبالة جزازيو إيو تبقسو فرنساي كيدنغوي ناب جمجم بحري ناي عدي إنجليز تبقسا أبتي بوتا مسكري بزحا سبات يبطاني حمو إتي قعدو ببريغا سلازنبرة كم تبو ريغو كصبة جمرة إتي برخا مستي حوسي برخا مخانو مسوكيقات حواوش سلازنبرة دانيالن لوامن أسيام زولوغو ثلاثة سومن مسكي بركا أن لوام نحنا كاب دونغونا دا موزيوم مساي كم قال غيره كاريكي نسخه خا كندزي كاب تصبي ازي منغدي قلطيفا زسلط اي مسلنن بلا لوام جن وي اتاداني صبو حساب نيرو مع سموك مصيو دحري 4 معلتي مسحواتي تاخاخيبنا ناي موصا مدب علنا بلتا دانيال نحاسباتا تقبلو دحان صبو لوامي نعاخي كم خمس بايته دحنكي إلى أي بلا لومدو صباح اندابلو ورحم جيرم اتم قدميت زنبرو عزيوم تشجرو دانيالن لوامن كا ابورحن 3 معلتن تغعيزوم نابتي بوتوم اتو هايمون كاب جمجم بحري جميرو ولا اهون مساعتوت كل اتي حقتات ناي تعدي كنغرم زلوو يما خرم سلازنبره ندانيال صبق حاجز كوينو نبرا دانيال كله ملاليلو مسترغاغعه نخلم ابتي ابغنم كوينم كسب موداتا ابزي نخبصح زغبر ويعرفتن قرباتن ببحاده اندادوله كمسكنم جمرا عديو وند حري زو كل ጭንቀትን ከርተትን ሩፍታ አይለን ከደቀሳ ጀመራ ሓደ ወደን ንሱ እዩ ነይሩ ምስ ደወለልን ግና ብልበን ተረጋግዓ نأملاك كسع هجي بعلخا حلخا أبزي أبزحخا يخا زترفخا بعلخا اللخايو اندا بلا كمسكنا جمرا توماسن دانن معلتاو ايام زدواولو دانيال بزعبا قداي تجنقو كي حاتوتو نوح زغبره قداي بروسس ناتون ناي حافتن كحاتو جمرا توماس كلا دان عركي أبزي سقيلهم يوم قريبكم يبلنا كسعب تعدي تأتو جن كتتأمامن تخيليخا إلو تسفى هابو يعني ما دحانتو معاركي زخول عقلها ساكت أيكونيو إذا معلتي إذا عمتنا أياز عاركي معاري ناي أمريكا أزيو أشجارن ديو خوينو بلا دانيال ما يبولو زعاركي مس سامراويت كترخيبكم دو إلو حاتتو دانيال وي أذكر كان خمان أب جمجم بحري كلغو تصححفنا نيرنا
ካብቲ ማለይ ክውድአላ እንዳበልኩ ከም ቶማስ ዓርከይ ከም ዝሓሰብክዎ ንላዕሊ ዓባይ ሰብያ በሎ። ዳንኤል ድማ ኩሉ ናተይ ነጊረያ ዋላ ምስልዋም ዘለና ይርክብ ንሳ ግን ምስልዋም ዘለና ርክብ ነጊረያ ንሳ ግን አጆኻ ናይ ህይወት ነገር ከምዚ እዩ እንዳበለት እያ ተተባብዕኒ ነይራ። ዓቕሚ ድማ ክሕግዘካ እየ ጥራሕ ካብቲ ዘለኻዮ ኣምላኽ የውፅእኻ ኢላ እያ ኩሉ ግዜ ትምርቐኒ በሎ። ጽቡቕ ጌርካ ዳና ዓርከይ ንስኻ ከዓ እንኳዕ ኩሉ ነገርካያ ኣነ ከዓ ከይ ነገርካያ ስቕ ዝበልካ መሲልኒ ፈሪሐ ነይረ በሎ። ዳንኤል ድማ ግድን እዩ ዝዓርከይ ክድውለላ እየ ንሓርን ጓላን ከዓ ሰላም በለለይ ኢሉ ቴሌፎኑ ዓፁ ናብ ሳምራዊት ደወለ። ልዋም ኣሕዋታ ዓዲ እንግሊዝ ንኽትከይድ ኣይደግፍዋን። ብፍላይ እቶም ክልተ ዓበይቲ ኣሕዋታ ጓል ኢሮብ እዩ ጽቡቕ ኣብዚ የሐሸኪ እንታይ ኣለኪ ናብኡ ትኸዲ ብክንደይ መከራን ባሕርን ሰጊር ክመጽኸሲ ሕጂ ከዓ ካልእ ባሕሪ ብምባል ብዙሕ ኣሸገርዋ። እቲ ምዕባያ ሓዋ ግን ከይሓበት ከም ሓዋ ጥራሕ ዘይኮነ ከም መሓዛ እውን ኩሉ ስለትዕልሎ ዳንኤል እንግላንድ ከም ዝኸደ ስለ ዝፈልጥ ክቃወማ ኣይደልየን። ንዳንኤል ብዕላል ጥራሕ ኣይኮነን ዝፈልጦ ብቴሌፎን እውን ኣዕሊልዎ ነይሩ እዩ። ልዋም ኣዝዩ ሓርቢትዋ ስለ ዝነበረ ብዘይ ፍቓድም ከይትኸይድ እቲ ፀገም ናይ ገንዘብ እዩ ካበይ ይምፃእ እቶም ክልተ ኣሕዋታ ኣይትኸድን ኢኺ ስለ ዝበልዋ ከመይ ጌራ ትኸድ ጥርሓ እያ ዘላ። ልዋም ድማ እንታይ ክትገብር ንሳ ድሌታ ናብ ዳንኤል ምኻድ እዩ ነይሩ። እቲ ሓደ ኣብ ጎና ዝነበረ ምዕባይ ሓዋ ከዓ ንኽኸፍለላ ለመነቶ። ንሱ ከዓ ልዋም ሓፍተይ ምኽፋል ኣይኮነን እቲ ፀገም ናብቲ ሓላፍነት ጥራሕ ክትከዲ ኣይደልን እየ ንዕኦምን እንደዋእሙን እዮምን ከም ዝገበርኪ ጌርኪ ብዛዕባ ገንዘብ ድሓን ናበይ ግደፍዮ በላ። ልዋም ድማ በጃኻ ኣይሰምዑንን እዮም ክንደይ ግዜ ከረድኦም ፈቲነኮ ኣይከፍልለይን ወላ ትብሎም ከዓ መሓዝተይ ከፊለን ኣለይ ክብሎም እየ በጃኻ ንስኻ ከም ዝኸፈልካለይ ኣይነግሮምን እየ ኣይፍለጥኩን ትብሎም በለቶ ብዓቕሊ ጽበት። ሓዋ ድማ ከም ስንብድ ኢሉ ኖኖ ከምዚ ምባል ኣየድልን እዩ ንምንታይ ንሕሱ በቃ ድሓን ከም ሓሳብኪ ኣነ ነስኺ ሕጉስ ትኾንኪ ክርኢ እየ ዝደሊ ትፈልጢ ኢኺ ንስኺ ከዓ ክትሕጉስና ኣለኪ ሓያልን ንፍዕትን ጓል ክትኮኒ እየ ዝደሊ ብምባል ንኽኸፍለላ ተስማዕመዐ። ልዋም ኣዝያ ተሓጒሳ ንሓዋ ድማ ሓቒፋ ሰዓመቶ ንዳንኤል ክነግራ ከዓ ንብረታ ክጠራንፍ ጀመረት። ልዋም ዕዱላ ኣጸቢቑላ ምስ ተበገሰት ኣይደንጎየትን ዓዲ እንግሊዝ ኣተወት። ድሕሪ ናይ ኣዋርሕ ምፍልላዮም ምስ ዳንኤል ተቋፂሮም ክራኸቡ ጀመሩ። ምስ ዳኒ ተራኺቦም ከዓ ብዛዕባ መጻእዮም መደባቶምን ክሰርዑ ጀመሩ። ዳንኤል ምስ ልዋም ውዒሉ ናብ ካምፑ ምስ ተመለሰ ናብ ሳምራዊት ቴሌፎን ኣውፂኡ ደወለላ። ሳምራዊት ትቕብል ኣቢላ ኣታ ሽፍታ ኣለኻየ ኢኻ ኣይትድውልን ዲኻ በለቶ። ኣጋጣሚ ዝነገርካዮም ሰባት ነገሮም እምበር ንስኻ ግን ኣይትድውልን ኢላ ደጊማ ጠየቐቶ። ዳንኤል ብስክፍታ ይቅርታ ሳምራ ሓፍተይ ከምኡ ኣይኮነን ሎሚ ጽባሕ እንዳበልኩ መዓልትታት ወሲደ ሓቂኺ ኢኺ በላ። ሳምራዊት ድማ ድሓን ፀገም የብሉን ሳይሞን ዓርከይ ነጊርኒ እዩ ሕጂ ደኣ ቀሪበ ወዲ ዓዲ ክኸውን ደልየ ምስ በላ ንሳ ድማ ሰሓቕ ሞተት። ዳንኤል ኣምላኽ እንታይ የሰኣኑ ካብዚ ኩሉ ሓሊፍካ ኣብዚ ኣብቂዑ ሕጂ ከዓ ብዘይ ሕማም ክትኣቲ ኢኻ በለቶ። ሳምሪ ድማ ትፈልጥ ኣምላኽ ኩሉ ግዜ ንዓኻ ዘቐመጦ እዩ ዝህበና ረኣዮንዶ መጀመርታ ኣነ ነዚ ሕማም ክመፀኒ ናተይ ድሌት ኣይኮነን ባዕሉ ሂብኒ ብድሕሪኡ እዚ ካብ ኣደይን ኣቦይን ክፍለ ፈፂመ ድሌት ኣይነበረንን ንሓንቲ መዓልቲ እውን ሓሲበዮ ኣይፈልጥን። ኣሕዋተይ ተሓኪምኪ ክትሓዊ ትኽእሊ ኢኺ ነዚ ክኸውን እንተኾይኑ ግና ንስኺ ናብዚ ክትመጽእ ኣለኪ ኢሎምኒ
نتا حنت ليتي قديفيا وصيك حادرن كوعلن زيد اللي زنبور كولاليتي كا حمامي نخحوي قديفيا نابتي بسبات كسمعو زفرحانن زلقن زنبر سدت وصيا يا مسوز أخو أون كلا مودة جميرة بزي حسب كو أون مساخات الالية بزوح مسب أي قرار بنية بفلاي نفقراوي زمدنا عزي أي زفرحني مغنياتو سبات زلوني صقم مسفلتو سلو زرحقني نسخا كن عزيخا استفلخا إخا صقمي اندا فلتكا ملسكا قريبكاني تخناخنكاني قبل عليها أون عمق حجي زي عمقن حجن زفولطو زلخو سمعيتات يسمعن نيرو بناتي شللتنت كا نتي زنبرني أبوشتي فقري كسيريو نسخا ندبيا خيركا كله نسو كم زفقادو سلازخون عبزي بزيحا أنا أقول عبزي بزيحا تحكيمة حاوية بلتا يعني كل كزي حانتي دس تبلني أسأل لها الله نسخا أو أملاكي كله كمتي زدليو راح زيكونا كمتي نسخات دوليو نعي زتأمنن غيركا هابني تبليه أزي يزفتوا معلتا أون يزدقا كما أملاك كابتي نحنا ندوليو نلعلي زدلينا زتأمنن يفلت إيو سلازي كا نناب نسو زدوليو بفقاد وسيدنا علو حجي خا حدا بكل نجار كما خا زحليلين زفكرنن سب فتير لي أبراهام أزي عبي سبيو تسفى ذهب أونيو أب كل حكمناتات مساي أب كون ينيرو سلازي أبزي ورحي حسا خجبر أمو مرعا كا نعمتا خنقبرو تمرتي مسوداخو وسيلنا علنا مس نجرتو دانيال دما أزي تحقوسا واو سامري أزي دس إلني يقبأك إيو كل كمتي زبالك إيو زبالكاي إيو زترفقا أملاخ يتحوسو صبق اللخا داني ناتكم كا كمزي يرئينا بزو حيث رنقيهم إلا سحاقات دانيال أول بفشقتا نابي مدنقاي كنركبكمنا كن حلفكم كمان بلا صبق أبيمو بزخنا لوام سلام بلليخا بمبال تليفون عزوتا يغزل والتي كوراتي حقا زانتا سامراويت يسرا كفال ازي اتمثل عسرا حدي كفال اول عند فقاد እግዚአብሔር ያቀጻል ፊትልኩም ከመጽየና ለማ አንተ ገዴና ዚ اتمثل ከስካ መጨረሻ ስለዚህ ተከታተልኩም ነካ ቴንክ ዩ ላልኩ አብያ ሁለኩም ኮራተይ ባይ ባይ